وش اتک مڑادار چاروکاں، ہر جاگہ ءَ سلامت بات ئے، ہچ گم ءُ سکی مگندات ئے، وشیانی جمبر شمئے سرا ساہیل باتاں۔ مئے جہد، مئے کوشش ہمیش انت کہ ما وتی علاقہ ءَ بزاں ہا کہ ہرچ مردم کہ ہستیں بلوچی زبان ءِ واسطہ خدمت کنگا ایں یا چہ مزن بہ بی یا کسان، مئے جہد ہمیش انت کہ ما ہمشاں دیما بیارن ءُ شمارا پیش بداریں۔ مروچی مئے گونا یک ورنائے ہم نیادیں کہ آ بلیدہ ءِ جہمنندے کہ نوک باہندے، آ باز شوق داری ءُ بلوچی ءِ زبان ءِ دیما برگ ءَ باز جہد کنگا ایں۔ آ واجہ سجاد اسلم ایں۔ سجاد، ترا وتی مراگش تو وش اتک گوشیں۔ وش نام بات ئے رحمت اللہ۔ تو بندات ءَ گلیں چاروکان دیما وتی پجار، خیر من تئی پجار کو، بلے پدا ہم تو بکنے بہتر ایں۔ منی نام سجاد اسلم ایں۔ ما بلیدہ جاہمنند اوں، مہناز ءَ نشتگ اوں۔ منتوار سجاد۔ سجاد، چہ چاگرد ءِ توکا کار سک باز بوتا، انو تو چونی یعنی کہ ہمے سوچتا کہ ما گشندہ بکیں، اے شوق تئی توکا چونی ودی بوتا؟ اے باز وشیں گپے رحمت غلام تو منا جست کنگا ئے۔ ما چہ کسانی ءَ چہ ما گانا گوش داشتا، ہمے گانا ءُ سازانی گوش دارگ چہ منا دل ءِ توکا ہمے حب ءُ کینگ رستا کہ ما ہم اے پڑ ءِ توکا ہم بجنگ ءُ گانا ءِ شوق منا بوتگ۔ تو چوناہا کئے چہ متاثر بوتے؟ تو کئے را گوش داشتگ گیشتر؟ ما زیادہ گوش داشتگ استاد عارف بلوچ ءَ را، کیر جان باکری صاحب ءَ را، ما ہمیشہ ہم گوش داشتگ، منی پسندیدہ گشندہ بوتگاں۔ انو تئی چوناہا واہگ ہمیش انت کہ ما مثلا کیسٹ بکیں، مہلوکات منا بزاں کہ سجاد گشندہ یا کہ تو گوشے کہ ما بلوچی زبان ءِ توکا یک ما رنگ بیارن ءُ بلوچی زبان ءَ دیما ببریں؟ من گوشیں ما بلوچی زبان ءَ ہم دیما ببریں یک رنگے ءَ گوما کہ انچو کہ ایدگہ استاد بوتگ انت، خیر ما استادانی پاد چیر آک اوں۔ ما ہم گوشیں ما ہمے استادانی وڑا انچو دیمروی بکنیں کہ منا یکے باندا زانت پہ استادی نام ءَ ہم بزانتیں۔ چون مہ بی کہ یک کیسٹے بکیں یا کہ وتی دپ ءِ وشی ءِ واسطہ، یک نام ءِ وشی ءِ واسطہ باندا منا دو مردم کلاگ بہ بندی۔ اچھا سجاد، انچو ما دیستگ ات یک دو گانا اتکگ ءَ، او تو یعنی کہ ہما لیول ءَ رستگ ئے تو بروئے مثلا اسٹوڈیو ءَ گانا بگوشے ءُ مارکیٹ ءِ دیما بیارے؟ ما رحمت غلام صاحب، ما آ وقت نہ رستگ، آ قد نہ رستگ کہ ما اسٹوڈیو گانا بجیں۔ خیر، ما نوں شاگردی کنگا اوں۔ ما استاد عارف کریم صاحب کرا ما شاگرد اوں، استاد ما شاگردی کنگا عارف صاحب کرا۔ منا کہ منی ناکو جاود لال، داد جان داد، من اشاں وتی دوئیں شعر داتگ اتاں۔ ما ہر وقت لوگا چو ریاض کیں وتی ہارمونیانی سبق وتی جئیں۔ گڑا اشاں منا ہمے شوق دلا داشتگ کہ لازم اے شعراں بجاں۔ ما ہمشانی شعراناں اسٹوڈیو شت جتگ۔ نو اے تئی گانا کہ شنگ ءُ تالان بوتگ اتاں، نو تو چی مارے کہ ما غلطی کو اے دوئیں گانا ریکارڈ کنگ یا کہ ترا حوصلہ رسے مردمانی نیمگا چی؟ جی نہ، من غلطی نہ بوتگ کہ پرچا کہ منا اے سنگتانی نیمگا، وتی دوستانی نیمگا باز حوصلہ افزائی ہم رستگ ات۔ انشاءاللہ ما ہم دیما ہم کوشش کیں چدو وشتر ہم ببرانی بجنیں۔ انوئیں دور ءَ کہ مئے گشندہ استاں، شریں شریں مثل گشندہ ہاں، استاد عارف بلوچ ایں، مئے استاد وہاب بلوچ ایں، ءُ دگہ بازیں گشندہ استاں کہ آ وش گشگا ہاں۔ اشانی تہا یعنی کہ ترا کئے دوست بیت، تو کئے را چہ گیشتر متاثر ءُ آئی ءَ نندے گوش دارے؟ چہ دراہ ماشاءاللہ وش جننتیں۔ ما استاد عارف بلوچ صاحب ءَ گیشتر شوق نوں آئی گیشتر ہم دوست داریں۔ تو اے فیلڈ ءِ توکا اتکگ ئے، تئی فیملی ءِ نیمگا ترا کئے گیشتر سپورٹ کنگ ءُ دلبڈی دیگ ءَ انت؟ منا دلبڈی سپورٹ گیشتر منی جند ءِ ناکو ءِ نیمگا چون رستا۔ سجاد، تو مارا بگوش کہ شمئے فیملی ءِ توکا چوشیں سازندہ بوتگ کہ تو گیشتر آرا گوش داشتگ، کسان مسل بوتگ ئے، اگاں ہست ایں یا کہ نیست ایں؟ جی رحمت غلام صاحب، او مئے فیملی توکا چوشیں سازندہ بوتگ۔ واجہ استاد عبداللہ صاحب بوتگ، منی پت ءِ ناکو بوتگ۔ ایشی باز وشیں رنگے توکا بینجو ہم جتا۔ مثلا گیشتر یعنی کہ عبداللہ برباد نام مشہور بوتگ؟ جی، عبداللہ برباد نام مشہور بوتگ۔ من ایشی ءَ چہ ہم متاثر بوتگوں۔ ہاں۔ من چہ شرا من گوش داشتاں، ایشی کرا نشتہ پاد اتکگوں۔ گلوکار چہ ابید کار ءُ دندا چی کنگا، چی روزگار کنگا ئے؟ او رحمت غلام، مئے دگہ علاقہ چوشیں کارے نیست، مئے کار ہمے مزدوری، مزدوری ہم کنگا۔ سجاد، مئے شرف مندیں چاروکانی واسطہ برے وتی آواز ءَ کموکے یک دو بند بگوش پیش بدے تاکہ مئے چاروک بزاناں کہ تئی آواز چے وڑ انت، تو چے وڑ ءَ گوشگا ئے۔ جی، انشاءاللہ تئی آواز ءَ گوش داریناں۔ یک نگاہے منا چارتگ تو پری، یک نگاہے منا چارتگ تو پری، پہ تو قربان کتا من وتی زندگی، پہ تو قربان کتا من وتی زندگی، یک نگاہے منا چارتگ تو پری۔ دل منی کاگدے پیما پر تو سپا، دل منی کاگدے پیما پر تو سپا، تو محبت بکاں بس مبو بے وفا، روچ و شپ یاد کاں۔ او روچ و شپ یاد کاں بس ترا دل منی، پہ تو قربان کتا من وتی زندگی، یک نگاہے منا چارتگ تو پری۔ باز وش۔ اے کئی شعر ءَ؟ اے شعر مسعود حسرت ءِ شعر ایں۔ اچھا، نوں مئے پروگرام وتی ہلاسی نیمگ ءَ روگا ایں۔ گڈ سرا مئے چاروکاں تو چی پیغام دیئے؟ مئے پیغام ہمیش انت کہ قوم راج مارا گوش بداریت، حوصلہ افزائی بدنت۔ شرمند چاروکاں، مرچی مئے مہمان سجاد اسلم ءَ کہ آ بلیدہ جہمنندے ءَ، نوک باندیں گشندہ ءَ۔ و بایدیں شما وتی ازمکارانی عزت و احترام بکنے، آہانی دلبڈی ءَ بکنے۔ و آ نوک سکگ ءِ توکا ہاں، آہان دستا ردی ہم بی۔ اگاں سینئریں مردمے دیما اشانی ردی گوستاں، بایدیں شما آہانا سر و سوج بکنے۔ و گوں ہمے دوئیں دانکاں و گوں ہمے دیوان ءِ ہلاسی ءَ من ءَ رحمت غلام ءَ اجازت بدیئے۔ دیمترا انشاءاللہ گوں دگہ نوک باندیں گشندے یا کہ دگہ مہمانے ءِ گون ءَ شمئے دیما کاہاں۔ مئے چینل ءَ الم سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ سلامت باتے۔ وشیں حال چہ شیر ریئل اسٹیٹ ءِ نیمگا۔ شیر ریئل اسٹیٹ شمئے خدمت ءَ پیش کنگا ایں۔ پہ شمئے واسطہ جوانیں پروجیکٹ کہ ادا شمارا وشیں زندے ءِ گوازینگ ءِ آسراتی دیگ بیت۔ بہترین ندارگ گوں ڈولداری ءَ وتی مٹ وت انت۔ اے اسکیم ءِ تہا بلیک ٹاپ بزاں کہ پکا روڈ ہم جوڑ کنگ بیت۔ ساپ و شفافیں آپ نوشگ ءِ واستہ واٹر پلانٹ، واٹر سپلائی ءِ سہولت ہم است انت۔ اے اولی پروجیکٹ انت کہ آئی ءَ وتی ہسپتال و ماہریں ڈاکٹر ننداں علاج کناں۔ 24 کلاک ءِ بجلی ءِ سہولت ماں پروجیکٹ ءِ وتی پاور پلانٹ ءَ دیگ بیت۔ یک صحت مندیں جسم ءِ واہند بیگ ءِ واستہ شمئے واستہ ورزش کنگ ءِ واستہ یک کلبے جوڑ کنگ بوگ ءَ انت۔ ادا خوشگواریں چاگرد و چکانی لیب و گوازی ءِ واستہ تربت ءِ ڈولدارتریں گرین ایریاز و پارک بنائینگ بیت۔ خوبصورت تریں مسجد و شریں تعلیم پہ چکانی واستہ تربت ءِ شرتریں اسکول بنائینگ بوگ ءَ انت۔ و گیشتریں حالانی واستہ گوں اے جہل ءِ نمبر ءَ نزیکی بکن۔ وتی کاروبار ءِ یا کہ دکان ءِ ایڈورٹائز کنگ ءِ واستہ گوں اے نمبر ءَ نزیکی۔